Рошкала – дурдастарин ноҳияи Ҷумҳурии Тоҷикистон буда, аксарияти сокинони ватан онро бо номи водии Шоҳдара мешиносанду ном мебаранд. Гуногунрангии табиати сеҳрангез, зебоии буттаву растаниҳои хушбӯй, навои обшорон, мавҷи сабзи гандумзорону сабзаҳои талу тепа ва шӯру шавқи ҳаёти мардуми оддӣ дида, кас гумон мекунад, ин муъҷизаҳои зебои табиат, зиндагии босаодат танҳо насиби ин ноҳияи баландкӯҳ гардидааст. Рошқала дар шарқи Ҷумҳурии Тоҷикистон воқеъ буда, дар баландии зиёда аз 2800 метр аз сатҳи баҳр ҷойгир аст. Масоҳати он ба дарозии 5000 километр квадратӣ тул кашида, аз шимол онро қаторкӯҳҳои водии Ғон, аз ҷануб водии Ғоруну Вахон иҳота намуданд. Аз маркази маъмурии вилояти мухтори Кӯҳистони Бадахшон дар масофаи 45 километр дур аст. Ноҳияи Рошқала соли 1992 таъсис ёфтааст. Ин гувоҳии он аст, ки ин ноҳия ҳамқадами истиқлолияти Ҷумҳурии Тоҷикистон мебошад. Бо вуҷуди он, водии Шоҳдара, мисли дигар манотиқи кишвар, дар тӯли ҳазорсолаҳо таърихи кӯҳан ва тамаддунҳои гуногуни ба худ хос аз сар гузарондааст. Таърихи фарҳанги кӯҳани тамоми Бадахшон ва бахусус водии Шоҳдараро тафсиру тадбир кардан ҷоиз аст, то ҷое ки ҳар кӯҳу дараву дарё таърих ва гуфтор дорад, ҳар пайраҳаву гузаргоҳ рамзу асрор дорад, ҳар сангу чашма ному насаб дорад ва ҳамчунин хосияти табобатии ҳар гулу гиёҳ дониставу гуфта шудааст. Рошқала дар умқи худ як водии бовар, таъбир, достон ва ривояту рамзҳоест, ки дар ҳар яке он таърихи чандин ҳазорсола ниҳон аст. Ҳақиқатан, дишҳои Дируҷ, Рочқала, Чақарқала, Бидесқала, Синдевқала аз ҷумлаи қадимтарин ёдгориҳои таърихӣ буда, ба ақидаи бостоншинос Бобнова дар водии Шоҳдара зиёда аз 79 ёдгории таърихӣ мавҷуд аст. Аксарияти ҷойҳои таърихӣ дар ҷамоати деҳоти Сежди ноҳия ба назар расида, қалъаи Дируҷ аз зумраи чунин ёдгориҳои таърихӣ мебошад. Воқеан табиати нотакрори ноҳияи Рошқала, махсусан водии Ҷавшангоз, моро хеле мафтум сохт, зеро мо дар инҷо ҳавои софу беғубор, чашмаҳои шифобахш, ёдгориҳои таърихӣ, талу тепаҳоро мушоҳида намудем ва ҳамаи ин албатта ба худ чандин сайёҳони дохиливу хориҷиро ҷалб менамояд. Боиси зикр аст, ки дар наздикии қалъа як муъҷизаи дигар ба назар мерасад, ки он чашмаи табобатӣ мебошад. Ҳамасола чандин нафар сокинон ва сайёҳон баҳри табобат ба ин мавзеъ ташриф оварда табобат мегиранд. Дар ноҳияи Рошқала бисёр чашмаҳои шифобахш мавҷуданд. Яке аз чашмаҳои шифобахш дар деҳаи Ҷавшангоз мавҷуд аст. Ин чашма бисёр дардҳо табобат мекунад. Мо аз сабаби дарди миён ба ин чашма омадаем. Мо худро баъд аз ин чашма худро исмо сиҳат шудем. Чунин чашмаи шифобахш дигар дар деҳаи Гулдара мавҷуд буда, он бо тамоми шароит барои меҳмонон ва сайёҳон сохта шуда, бо номи чашмаи маъдани шифобахш кӯк маъмулу машҳур мебошад. Thank you.
این همان قلعه تاریخی است که در زمان حاکمی شاه وادی شاهدره مینگباشی عزیزخان در آن زندگی داشته است. نسبت او در بعضی تاریخنامه ها قهرمان مثبت و در اکثریت تاریخنامه ها چون قهرمان منفی معلومات منظور آورده شده است. صاحب استقلالی دولتی و تأسیس ناحیه نوبنیاد رشتقلا در سال 1991 به مردم وادی شاهدره خیلی سبک و آسان آمد، ولی بدبختی هایی که بعداً سالهای 90 عصر گذشته به سر این مردم آمده بود خیلی گران بود. گرچه بدبختی های سیاسی، کشتار و بی‌ترتیبی های سلاح و دستان در جنگ شهروندی در این دیار دوردست کمتر رخ داده باشند هم، اما قشاقی و بینوایی مردم از همه پیش در این ناحیه سر زده بود. کارخانه ها از کار ماندند، مؤسسه های تعلیمی و تندرستی به زور فعالیت میکردند، ساحه فرهنگ تماما از کار ماند، قوه برق از روی ریجه تماما محدود و ناقص به این وادی داده میشد. اگر گویم انا پرزیدنت وقتی که با نویا اون چرخبالش اومد، مردم وای رو در یک جای دیگر بالاتر باید پیشوز میگرفتند، لیکن پرزیدنت در جای دیگر شد و مردم رفت، پرزیدنت پیشواز گرفت، با ساز و نوا رقص میکردن، سرود میخوندن و ویرو آورده با مقامات تا مقامات ویا گسل کردن. و این یعنی باوری مردم به پرزیدنت، نسبت پرزیدنت یعنی یک میر محبت مردم ما از که مردم به او باوری دارد. پرزیدنت به نویا آمد و بعد وی دو برنامه کلانترینی که برای نویا یعنی ویو عملی گردیدن، این برای یک برنامه معارف و یک برنامه تندرستی، که این دو سوئه کلانترینی که همه بونگوهای تیبی سلخونه او و مکتب او اصناو تعمیر گردیدن و اصناو یعنی ساختمون او دیگر هم مکتب او اینا ساخته شدن، که این هم یک بیبودی زندگی مردم به حساب می رود. بعد استقلالیت نوی روشقلا روی دیگر گرفت. نوی روشقلا اصناو یعنی ایو شد، اصناو ساختمان او شدن و این ساختمان او برای ما نه اینکه ساختمان، زندگی مردم در 30 سال استقلالیت دیگرگون شد. اگر نگاه کنیم در سال اوی پیش در اداره مؤسسه این خیلی که حاضر برای مردم شرایط شده است، اون وقت این خیلی شرایط ها نبودند. زندگی مردم دیگر شد، حقیقتا زندگی مردم دیگرگونی. زندگی مردم این در چه است؟ در زندگی اجتماعی و اقتصادی و در آبادانی. و اگر نگاه کنیم در نویا در سوای فرهنگ نیست دیگر گونه یه کالونی به وجود آورده شدن، در سوای تندرستی باشد، در سوای معارف باشد، بسیار دیگر گونه به عمل آمدن که این دیگر گونه تو استقلالیت در نویا وجود نداشتن. و حاضر اگر حقیقتا گویم شکرانه استقلالیت، شکرانه امین دولت کردن در کور که آبادی ما روز از روز زیاد شده استفاده است. علاقه انا بینید علاقه نبود، علاقه اگر گیریم با هم دیگر ما در خود نویا خوب علاقه کردن نمیتونستیم. حاضر بینید چند شرکت در اینجا فعالیت میکنند که آزاد میتوانی تو امریکا تو دیگر دولت او با خیش تبار با فرزندان خودمون گپ زدن، اول پرسی کردن، اما این شرایط برای از برای همین استقلالیت است، از برای وحدت است، از برای گویم ما شکرانه میکنیم که پرزیدنت انا امید قدر شرایط برای ما مهیا کرده است. اولین سفر پرزیدنت با بدخشان این با نوه روشقلا بود. حقیقتا ناحیه روشقلا زاده زمان صاحب استقلال است، زیرا که در مدت 30 سال در ناحیه عملهای زیاد آبادانی،
бунёдкорӣ ва созандагӣ ба сомон расидаанд, ки дар даврони 70 соли замони Шӯравӣ дар 10 солаҳо ба вуҷуд оварда намешуданд. Дар давоми 30 соли соҳиби истиқлол дар ноҳия чандин иншоати самти иҷтимоӣ, марказҳои хизматрасонӣ, роҳу пулҳои мошингузар, даҳо манзилҳои истиқоматии замонавӣ сохта шуда, мавриди баҳрабардорӣ қарор дода шуданд. در دوران 30 سال استقلالیت دولتی جمهوری تاجیکستان با دستگیری حکومت جمهوری تاجیکستان کارهای زیادی آبادانی سازندگی به انجام رسانده شده. مجموع محصولات داخلی نوای روشقله اگر در سال 2005 43,000 سومانی می باشد، در سال 2020 به 115,000 سومانی، در سال 2014 با 15 میلیون 508000 سومانی، در نیم ساله یکم سال 2021 17 میلیون 700000 سومانی تشکیل داده، نسبت بر سال 2020 600000 سومانی زیاد می باشد. هدف چهارم استراتژی این صنعت کنونی با سرعت کشور می باشد. مقامات اجرایی حکومت دولتی نایه روشقله برای عملی شدن هدف چهارم چاره‌های عملی هندیشیده استفاده است و کارخانه و کارگاه با استفاده داده شده است. با دستگیری پیشوای معظم ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در نوئه روشقله سال 2020 کارخانه واحد دولتی گلدسته با 100 جای کاری با مبلغ 5 میلیون سومانی با استفاده داده شده فعالیت نموده استفاده است. در نوئه روشقله بغیر این دو کارخانه در جماعت برواز، یک کارخانه در جماعت سیشت فعالیت نموده، معاذر در جماعت برواز با مبلغ 6 میلیون سومانی کارخانه کارکرد موینه ساخته استفاده شده است. بودجه نایه سال از سال افزایش یافته، سال 2004 اگر 1.7 میلیون سومانی را تشکیل میداد، سال 2010 7 میلیون سومانی، سال 2015 18 میلیون سومانی، سال 2020 27 میلیون سومانی و در سال 2021 با 31.2 میلیون سومانی را تشکیل میدهد. قید کردن ضرور است که هنگام سفر پیشوای معظم ملت ماه ایونی سال 2015 به نوای روشقله خشت اول نیروگاه برقی سبزار گذاشت که این باعث خرسندی و امید به آینده درخشان ساکنان نوای روشقله می باشد. برای ساختمان نیروگاه برقی 47 میلیون دلار جدا گردیده، در نیم سال یکم سال 2021 11.3 میلیون سومانی خراجات شده است. نقشه چورابینی از 171 بند با مبلغ 419 میلیون و 435 هزار سومانی نقشه‌بندی گردید شده، با آلت یکم آگوست سال 2021 108 بند با مبلغ 34 میلیون سومانی اجرا رسانده شده، 32 بند با مبلغ 24 میلیون سومانی ادامه دارد. بغیر از نقشه چورابینی 48 بند دیگر با مبلغ 9 میلیون سومانی با استفاده داده شده است. با دستگیری پیشوای معظم ملت در نوای روشقله، ریاست مالیه، مرکز عدلیه، نظارت انداز، شعبه اگنتی مهنت و شغل عالی، کمیته اداره زمین و حسابگیری مال ملکی غیر معقول، کمیساریت عربی، ساختمان کمپلکس انرژتیکی منطقوی، ساختمان خانه‌های استقامتی 50 شانه برای خدمتچیان دولتی، باغ پرچم تاجیکستان، سیخ داروسازی، ساختمان خط آب نوشاکی در مرکز نوایا و سیخ کارکرد موینه در جماعت دیهات برواز ادامه دارد. در آینده نیت داریم که چندین انشاءات های تعینات اقتصادی اجتماعی را مورد
استفاده قرار دهیم و جشن 30 سالگی را در سطح بلند استقبال گیریم. لازم به یادآوری است که راهی автомобільگرد ناحیه روشخلا اهمیت مهم استراتژی داشته، بحر رهایی از بمبست کمونیکاسیونی هدف اولین درجه ساکنان محسوب می‌یابد. زیرا توسط این راه میتوان به ناحیه مرغاب سفر نموده، این راه به شاهراه بین المللی دولت چین و قرغیزستان نیز پیوست می‌گردد. از این روی بحر آباد و بنیاد نمودن راه نقلیاتی از جانب حکومت مملکت کوشش زیاد به خرج داده شده و سکونی قطعه‌های علاقیده این سمت ادامه داشته، این حال تعمیر و از نفسازی گردن وارجبید جرایان دارد. همه این از برکت استقلالیت کامل ملی بوده، این سال در عرفه 30 سالگی استقلالیت دولتی آرزو و آرمان دیرینه ساکنان ناحیه جامعه عمل پوشید. بله، با دستور و هدایت های پیشوای معظم ملت محترم امام علی رحمان، خط بلندشدت برقی خاروغ روشقلا بنیاد گشته تا دوردسترین روستاهای ناحیه، خانه های ساکنان از روشنی و گرمی برخوردار هستند. ساکنان دوردسترین دهه جفشنگوز جماعت دهات سشت از خدمت رسانی پایگاه آب و هوا سنجی، زیر ایستگاه برقی و علاقه موبیلی برخوردار بوده، ساختمان میدانچه های ورزشی، مکتب و بنگاه های طبی و دیگر انفراساختار ضروری از حساب مبلغ گذاری های دولتی و بخش خصوصی و شریکان روش عملی گردیده، کارهای بنیادی در این سمت با مرام ادامه دارند. پیشوای ملت محترم امام علی رحمان بارها تاکید نمودند که رشد منتظم اقتصادیات کشور را به استقلالیت انرژتیکی تصور کردن غیر امکان است. از این رو ساکنان سربلند ناحیه روشقلا دستور و هدایت های راهبر دولت را سرمشق فعالیت خود قرار داده، بحر نائل گردیدن و استقلالیت انرژتیکی کوشش را به خرج داده استادند. این است که با دستور به واسطه پیشوای ملت محترم امام علی رحمان در جماعت دهات میرسید میرشکر ساختمان نیروگاه بلند شدت برقی آبی سبزار براه مانده شده، نیت است که سال 2023 این انشاءات مورد استفاده برای قرار داده خواهد شد.